میں ڄام سلیم، چیف افسر میونسپل کمیٹی فاضل پور، ضلع راجن پور، اپݨے کجھ خیالات دا میں اظہار کرینداں کہ کل جناب ڈی سی صاحب دی میٹنگ ہئی راجن پور، انہیں ہدایات کیتن کہ تجاوزات تے صفائی تے خوبصورتی، شہر دے وچ انٹر تھیوو، پودے لو، تجاوزات ہٹاؤ تے شہر کوں خوبصورت بݨاؤ۔ ہیں سلسلے اچ انکروچمنٹ ساݙی کارروائی ہے جیڑھی، او شروع ہے۔ اساں پورے شہر دے جیڑھے تجاوزات ہن، او ہٹیندے پیوں۔ ریڑھیاں، باقی جیڑھے ہن اڳوں بند شند، اے ختم کر تے اساں انشاءاللہ پوری سٹریٹ کوں صاف کر ݙیسوں۔ چوک مصطفیٰ تک پوری صفائی تھی ویسی۔ ساݙا ہک پلاٹ پئے جیندے اچ کجھ ناجائز لوگ قابض تھیندے پن، تے اساں اوندے واسطے وی اساں مقصد ڈی سی صاحب کوں ریکویسٹ کریسوں کہ اتھاں وی ساݙے نال پولیس ݙے تے او ساکوں واگزار کرا ݙیوے۔ تے ایں سلسلے اچ مقصد ہے ساݙی انکروچمنٹ سکیم ہے جیڑھی پوری زور شور تے جاری ہے، جیندے جناب ڈی پی او صاحب حکم ݙتے ایس ایچ او صاحب کوں، ایس ایچ او صاحب وی اپݨی نفری بھیج تے ساݙے نال او پورا تعاون کریندے پن ہر قسم دا۔ تے چیئرمین صاحب وی مقصد ہے اپݨا پوری لگن دے نال، پوری محنت دے نال ساکوں، حالانکہ او سیاسی آدمی ہن، انہیں کوں رکھ رکھاؤ کرݨا چاہیدا۔ انہیں وی حکم ݙتے کہ بلا امتیاز ہے جیڑھا تساں اے اپݨا کارروائی شروع کرو، کہیں کوں نہ ݙیکھو، ساݙا کوئی رشتہ دار، کوئی ساݙا تعلق دار کہیں کوں نہ ݙیکھو، انکروچمنٹ ہٹاؤ۔ او وی نال ہن، ہر ویلے ٻیٹھن، ہدایات ݙیندے ٻیٹھن، ایندے اتے اساں پورا عمل کریندے پیوں۔ انشاءاللہ اے مقصد پوری مکمل کر تے اساں سرخرو تھیسوں۔